الحمد لله رب العالمين وصلى اللهم وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فيقول المؤلف رحمه الله تعالى: باب المفعول المطلق. مفعول المطلق مصدر هنا የፊዕሉ አይነት ወይም ደግሞ የፊዕሉን ቁጥር የሚጠቁም ወይም ደግሞ ፊዕሉን የሚያጠናክር ከሶስት አንዱ ፊዕሉን አይነት የሚገልጽ ወይም የፊዕሉን ቁጥር ወይም ደግሞ ፊዕሉን የሚያጠናክር ከሆነ መፍዑል ሙጥለቅ ይባላል ማለት ነው። መፍዑል ሙጥለቅ ሁልጊዜ መስደር መሆን አለበት። ነገር ግን መስደር ሁሉ መፍዑል ሙጥለቅ አይደለም። መስደር ሆኖ ሌላ አመል ሊኖረው ይችላል። መስደር ማለት ምን ማለት ነው? መስደር ያዕኒ ማ ደለ ዐላ ሐደሲን ፈቀጥ፣ ሐደስን ብቻ የጠቆመ ከሆነ መስደር እንለዋለን። ለምሳሌ አልአክል የሚለው አከለ የእኩሉ አክለን፣ አክል የሚለው መስደር ምንድነው? ሐደስን ይጠቁማል። አክል ጽናረለም። ነገር ግን ጊዜን አይጠቁሙም። ፊዕል ሁለት ጥቆሞች አሉት፣ ክስተትና ጊዜ አይደል? ከሁለቱ አንዱ ሲቀነስ መስደር ይሆናል። لهذا يقول ابن مالك: المصدر اسم ما سوى الزمان من مدلولي الفعل كأمن من آمين. المصدر اسم ما سوى الزمان من مدلولي الفعل، كفعل هلت مدلولوች يعني الحدث والزمان አንዱ የቀነሰ اسم ما سوى الزمان ከዘማን ውጭ ያለው ከሁለት መድሉሎቹ አንዱ يعني ክስተት ማለት ነው። وهو المصدر الفضلة المؤكد لعامله أو المبين لنوعه أو عدده. مفعول مطلق منلو مصدر فضلا مالت يعني مبتدانا خبر است إلم فعلنا فاعل است ويمنا فاعل است إلم منصوب هنا سستنيا هم ممتانو مالت. المؤكد لعامله عامل ميتناكرنو. كلم الله موسى تكليما، كلم يميلون ميتناكرن. أو المبين لنوعه ويم دمو نوع يميتأكسنو. أكرمت زيدا إكرام الأمير، إكرام الأمير يمندني إكرام أينت يميتأكسنو. أو لنوعه أو المبين لنوعه أو عدده ويم دمو قطر ميتأكسنو. ضربت اللص ضربتين ولتي مالت. فالمؤكد لعامله نحو وكلم الله موسى تكليما. كلم يكلم تكليما نو مصدر. سلازي كلم يميلون ميتناكر مصدر نهي. سلازي مفعول مطلق انلوالن. مفعول مطلق منصوب. كلم فعلنا، الله فاعلنا، موسى مفعولنا، تكليما مفعول مطلق منصوب. وقولك ضربت ضربا هم مؤكد لعامله. والمبين لنوع عامله ويم دمو يعامل أينت يميت أكسنو. نحو فأخذناهم أخذ عزيز مقتدر. أخذ يميلو عندنا أخذ عزيز مقتدر يا أخذ أينت يميت أكون. أخذ تعالى من دنا مفعول مطلق منصوب نو مالت. أخذ مضاف، عزيز مضاف إليه. وقولك ضربت زيدا ضرب الأمير يا ضرب أينت نميت أكسو. ضربت زيدا ضرب ميلو من دنا مفعول مطلق منصوب. والمبين لعدد عامله يا عامل قطر يمبين له انشلا. نحو فدكتا دكة واحدة. دكة يميلو تاريا مفعول مطلق جاء بها لبيان عدد العامل دكة واحدة
وقولك ضربت زيدا ضربتين يضرب قطر يميتكس ነው ضربتين የሚል ضربتين مفعول مطلق منصوب وعلامة نصبه ماذا الياء لأنه مثنى وهو قسمان لفظي ومعنوي لفظي የምንለው ቃሉ ራሱ فعل ላይ የተጠቀሰው ቃል ራሱ መስደር ላይ ከመጣ فإن وافق لفظ فعله قالوا راسو كتسماما فهو لفظي ضربت ضربا من ضربت راسو مصدر وإن وافق معنى فعله فهو معنوي نحو جلست قعودا قعود بمعنى الجلوس ነው ስለዚህ ይሄንን معنوي ይሉታል ይሄን ዑለማዎች ምን ይላሉ አጅሩምያ ላይ ብቻ የሚታወቅ ተቅሲም ነው እንጂ ይህ لفظي እና ሌሎች معنوي لفظيና معنوي ብለው መክፈል ሌሎች ኑሐቶች ዘንድ አይታወቅም معنوي ያልነው ለምሳሌ جلست قعودا ምንድነው ይሄ ናኢብ ነው የጀለሰን መስደር ተክቶ جلست جلوسا ተክቶ የመጣ قعودا የሚለው መስደር قعودا መስደር ነው የقعد ይሄ جلس አይደለም ስለዚህ ቀጣይ መስአላዎች የሚጠቅስልን አለ እዛ ውስጥ መካተት ያለበት ነው ይላል والمصدر هو اسم الحدث الصادر من الفاعل كفاعل يمنጨው حدث مصدر ይባላል وتقريبه هنا ለማቅረብ ከፈለግን ቀደም አልፍያ ላይ የተቀመጠው የበለጠ احسن المصدر اسم ما سوى الزمان من مدلول الفعل እንጸናለን ከፊዕል ሁለት መድሉሎች ከዘማን ውጭ ያለው ሐደስ ብቻ ማለት ፊዕል ሁለት ነገር አለው ሐደስና ዘመኑ ሲቀነስ ምን ይሆናል መስደር ይሆናል ማለት ነው ለማቅረብ ምን አለ ان يقال هو الذي يجيء ثالثا في تصريف الفعل تصريف ስናደርግ ሶስተኛ የሚመጣው መስደር ይሆናል ለምሳሌ نحو ضرب يضرب ضربا ነው أخذ يأخذ أخذا شرب يشرب شربا جلس يجلس جلوسا تكلم يتكلم تكليما كلم يكلم لا كلم يكلم تكليما كلم يكلم تكليما تكلم يتكلم تكلما وقد تنصب أشياء على المفعولية على المفعول المطلق وإن لم تكن مصدر بايهونم نائب عن المصدر هونو مفعول مطلق لهون يتشلال وذلك على سبيل النيابة عن المصدر مصدر تكتو ميمتو مفعول مطلق ميهونو له نحو كل وبعض مضافين للمصدر نحو فلا تميل كل الميل ኩልያን የመስደሩን ኩልያ ወይም የመስደሩን ባዕድያ የሚጠቁሙ ስለሆኑ እነዚህ ራሳቸው መፍዑል ሙጥለቅ ይሆናሉ ኩልና ባዕድ ራሱ ማለት ነገር ግን ወደ መስደሩ ሙዳፍ ተደርጎ ነው فلا تميل كل الميل ኩል የሚለው መፍዑል ሙጥለቅ ትለዋለ ምንም እንኳን መስደር ባይሆንም ማለት ግን ወደ መስደሩ ሙዳፍ ሆኖ ነው ኩል الميل ولو تقول علينا بعض الأقاويل بعض من دنو إعرابه من مفعول مطلق منصوب وعلامة نصبه الفتحة الظاهرة وكالعدد عدد من نعم مفعول مطلق نانت مصدر ما يلهونه قدم ينقركم ነገር መረሳት የለበት مصدر مفعول مطلق مصدر ይሆናል እንዲሁም ደግሞ ናኢቦች አሉ መስደር ያልሆኑ ማለት ነው መስደር ያልሆኑ መፍዑል ሙጥለቅ ሆኖ ነስብ ይደረጋሉ ነው መስደር ባይሆኑም ማለት ነው ግልጽ አይደለም كالعدد نحو فاجلدوهم 80 جلدة አሁን እዚህ ጋር የመስደሩን ቁጥር ይጠቅስልናል 80 የሚለው ስለዚህ መፍዑል ሙጥለቅ ምንለው 80 የሚለው 80 መፍዑል ሙጥለቅ ነው መንሱብ وعلامة نصبه ماذا الياء أحسنت لأنه ملحق
بجمع المذكر سالم كعشرين جمرو እስከ 90 ድረስ ሙልሐቅ ናቸው ብለናል ከዚህ በፊት 80 መንሱብ ነው ጀልደተን ተሚይዙ ነው ተሚይዙ ወደፊት ይመጣል ف80 مفعول مطلق وجلدة تمييز وكأسماء الآلات فعل يتفصمبتن መሳሪያ ራሱ መፍዑል ሙጥለቅ ማድረግ እንችላለን ፊዕሉ የተፈጸመበት መሳሪያውን ማለት ነው ضربت صوتا ضربته صوتا صوت ምንድነው ضرب የተፈጸመበት አላ ነው አለቱ الضرب ነው ግልጽ ነው አይደለም ስለዚህ صوتا የሚለው መፍዑል ሙጥለቅ መሆን ይችላል او عسا او مقرعه مقرعه صوتا مفعول مطلق ማለት ይሄ ነው مفعول مطلق ምንድነው የፊዕሉ ነውዕ ወይም عدد ወይም ደግሞ ለተውኪድ የሚመጣ መስደር ወይም ደግሞ መስደርን የሚተኩ ነዋኢቦች አሁን ያሳለፍናቸው ናቸው ማለት ነው ስለዚህ መፍዑል ሙጥለቅ ምንድነው ህክሙ ነስብ ነው መስደርስ መስደር ህክሙ ምንድነው مفعول مطلق ከሆነ መንሱብ ነው مفعول مطلق ላይሆን ይችላል ጽናረን مفعول مطلق ላይሆን ይችላል ለምሳሌ ምን ልንል እንችላለን ضربي زيدا ضرب شديد ضربي ምንድነው ضربي زيدا ضرب شديد ضربي مبتدا ነው ضربون የሚለው ደግሞ ቀጥሎ ያለው خبر ضربي مبتدا ነው መጣየው ضرب خبر ሆኖ መጣ መስደር ሆኖ ማለት ነው እዚህ መስደር የግድ መፍዑል ሙጥለቅ ብቻ አይደለም ማለት ነው ባቡል መፍዑል فيه መፍዑል فيه የምንላቸው ሁለት ነገሮች ናቸው ظرف መካንና ظرف ዘማን ናቸው ተመልከት መፍዑል የሚለው ስንት አይነት መፍዑል አለ አምስት አይነት መፍዑል አለ መፍዑል به مفعول فيه مفعول معه مفعول له مفعول فيه ብለናል مفعول فيه አንደኛው ደግሞ مفعول مطلق ነው ቢላ ቀይድ مفعول مطلق አሁን ያሳለፍነው ሌላስ به فيه له معه በዚህ የሚያስት ይችላል ግልጽ ነው አይደል خمسة مفاعيل المفعول فيه ምንለው ظرف ሲሆን ظرف ደግሞ ስንት አይነት ነው ሁለት አይነት ظرف መካንና ظرف زمان فعل የተፈጸመበት ወቅት ወይም فعل የተፈጸመበት ቦታ ማለት وهو المسمى ظرف الزمان وظرف المكان فظرف الزمان هو اسم الزمان المنصوب بتقدير في نصب የሚደረግ የወቅት ስም ظرف زمان ነው نحو اليوم جئت اليوم الليلة نمت الليلة يعني في الليلة እንደማለት جئت اليوم جئت في اليوم እንደማለት على تقدير فين وغدوة وبكرة وسحرا وغدا وعتمة وصباحا ومساء وأبدا وأمدا وحينا وعاما وشهرا وأسبوعا وساعة እነዚህ ምንድናቸው ظرف زمان ናቸው ظرف زمان ታዲያ ነስብ ነው የሚሆኑት ማለት ነው صنعنا حضرت الدرس يوم الخميس يوم من دنو ظرف نو منصوب نو مال كل صنعنا وظرف الزمان هو اسم المكان المنصوب بتقدير في ظرف مكان من لاچو ደግሞ የቦታ ስሞች ናቸው يعني ድርጊት የተፈጸመባቸው ቦታዎች وهو اسم المكان المنصوب بتقدير في نحو أمام جلست أمامكم زيد قعد ورائي وراء الباب ورائي المزجة ودايا متكلم سلة تتقال وراء المسجد خلف البيت فوق السطح تحت الحصير نزي تحت فوق أمام نزي من دناجو منصوب ناجو ظرف مكان ناجو صنع لنا واسم مكان منصوب بتقدير فيه
أمام خلف قدام وراء فوق تحت عند مع إزاء حذاء تلقاء وهذه الثلاثة معناها واحد إذاء حذاء تلقاء معناته عندنا ثم هنا نزم ظرف مكان أصلفناቸው وجميع أسماء هي قاعدة من على جميع أسماء الزمان ظرف زمان ያልናቸው የወቅት ስሞች እንዳሉ تقبل النصب على الظرفية نصب يقبلوا على الظرفية لا فرق في ذلك بين المختص منها والمعدود والمبهم مختص ميهن مختص مالتنا لنقرن معدود ميهن مبهم مختص مالت ونعني بالمختص ما يقع جوابا لمتى متى لم يلو جواب ميهن مختص نلواله نحو يوم الخميس متى صمت يوم الخميس متى درستم العقيدة يعني يوم الخميس مثلا تقول صمت يوم الخميس لما تجواب ميمتون مختصر ونعني بالمعدود ما يقع جوابا لكم كالأسبوع والشهر وتقول اعتكفت أسبوعا كم يوما اعتكفت لم يلو من دلالة اعتكفت أسبوعا مثلا ونعني بالمبهم ما لا يقع جوابا لشيء منهما لأن نزي لولتم جواب ما يهونون دمو مبهم النلوالا كالحين والوقت تقول جلست حينا ووقتا جلست حينا يعني وقتا يسيرا وقتا من دناجو منصوب ناجو እነዚህ ሁሉ أسماء الزمان ينصب على الظرفية أسماء الزمان كونو ማለት وأما أسماء المكان ظرف مكان ميهونوت ላይ ደግሞ فلا ينصب منها على الظرفية إلا ثلاثة أنواع ሶስት አይነት أسماء المكان ብቻ ነው على الظرفية من ميهونوت نصب ميهونوت الأول المبهم كأسماء الجهات الست الجهات الست مالت فوق تحت أمام خلف يمين شمال نزي اسماء من دناتشو الجهات الست من دناتشو نزي ناتشو النزي من يهونالو ينتصب على الظرفية مالت قعدت وراءك جلست أمامك كنت خلفك يمساسرت وهي فوق وتحت ويمين وشمال وأمام وخلف وما أشبههما والثاني أسماء المقادير يعني ركعت ملكيوج ركعت سموج أسماء المقادير كالميل والفرسخ والبريد ونحو صرت ميلا صرت فرسخا للتلال والثالث ما كان مشتقا من مصدر عامله كعامل مصدر اشتقاق يتدرج كعامل مصدر سل اشتقاق متدرج واصل مصدرنا ويس فعلنا وفعل ماضينا يميل خلاف سلاله አብዛኞች የሚመርጡት ከመስደር ነው የሚለውን ስለሆነ ነው ከመስደር ብሎ ይጠቀሰልን ማለት ነው جلست مجلس زيد مجلس جلوس كميلو مصدر اشتقاق يتدرج من دنا اسم مكان مجلس بمفعل وين بمفعل من نادرغالن ያንን ስም اسماء المكان نادرغالن قال الله تعالى وأنا كنا نقعد منها مقاعد جمع مقعد اسم مكان ترى من دنو مقاعد ميلو ظرف مكان منصوب نومال وما عدا هذه الثلاثة أنواع من أسماء المكان لا يجوز انتصابه على الظرفية فلا تقول جلست البيت جلست في البيت
في ማምጣት አለበት የግድ ማለት ነው جلست البيت አትልም ولا صليت المسجد አይባልም صليت في المسجد ولا قمت الطريق አይባልም قمت في الطريق ነው የምትለው ولكن حكمه أن تجره بفي وقولهم دخلت المسجد دخلت في المسجد ማለት ነው ግን دخلت المسجد وسكنت البيت ይላሉ ይሄ ተለመደ منصوب على التوسع بإسقاط الخافض بنزع الخافض ማለት خافض إسقاط አድርገን نسب ተደረገ እንጂ أصله ምንድነው دخلت المسجد يعني دخلت في المسجد وسكنت في البيت باب المفعول من أجله مفعول من أجله ይባላል مفعول له مفعول لأجله ሊባል ይችላል የሆነ ፊዕል ለሆነ ምክንያት እንደተሰራ የሚጠቁም ምንድነው መስደር ምን አለ ويسمى المفعول لأجله ويسمى المفعول لأجله مفعول لأجله ይባላል مفعول له ይባላል وهو الاسم المنصوب الذي يذكر بيانا لسبب وقوع الفعل فعل يتكسدبت سبب لما بين يمتع سم نحو قام زيد إجلالا لعمر قام زيد قيام يتكسته لا من دنو لإجلال العمر إجلالا يميلو تعالى من مفعول له نمالذ مفعول له منصوب علامة نصبه فتحة الظاهرة إجلالا لعمر وقصدتك ابتغاء معروفك قصدي لك من دنو لابتغاء المعروف منك مالا ابتغاء معروفك ابتغاء ميلو من دنو مفعول لأجله مالا قصدتك ابتغاء معروفك عند سوء إعراب أدرك الله قصدتك قصد نعم نعم تاء فاعلنا الكاف مفعول به نو ابتغاء مفعول له أو لأجله منصوبنا معروفك ابتغاء مضاف معروفي مضاف إليه معروفي مضاف والكاف مضاف إليه ويشترط كونه مصدرا مفعول لأجله لهن شرط الله عندنا مصدر مون علبت أنا أسالفناتشو ابتغاء مصدر إجلال مصدر مون علباتشو واتحاد زمانه وزمان عامله يا عاملنا يا مصدر يا فعلنا يا مصدر مالتنا وقته عند مون علبت قصدتك ابتغاؤنا قصد باند وقتنا قصدتك ابتغاء معروفك قام زيد إجلالا قيامنا إجلال باند وقتنا كلسنا على وقتاچو መመሳሰል አለበት واتحاد فاعلهما فاعلاቸው እንደዛው ቂያሙን የከሰተውና ኢጅላሉን ሁለቱንም የከሰተው ዘይድ ነው አይደለም كما تقدم في المثالين ሶስተኛ ያልተቀሰለን ሸርጥ ምንድነው መስደሩ ቀልብይ መሆን አለበት መስደሩ ቀልብይ መሆን አለበት ابتغاء የቀልብ ስራ ነው አይደለም ኢጅላል የቀልብ ስራ ነው ምን መሆን አለበት መስደሩ ቀልብይ መሆን አለበት ምሳሌ ضرب ቢሆን ሊሆን አይችልም ضرب የሚለው ምንድነው የቀልብ ስራ አይደለም አይደለ መስደር ሊሆን አይችልም ማለት መፍዑል ሊአጅሊህ ሊሆን አይችልም ለዛ ነው እዚህ አያ ላይ ለምሳሌ ያመጣለን ምሳሌ እንመልከት كما تقدم في المثالين وكقوله تعالى ولا تقتلوا أولادكم خشية إملاق خشية የሚለው ምንድነው መስደር ነው ቀትሉና خشያው በአንድ ዘመን ነው ቀትሉና خشያው ሁለቱም ከነሱ የተፈጸመ ነው
በሌላ አያ ይህ ተመሳሳይ አያ ሌላ ቦታ ላይ ምን የሚል አለ? ወላ ተቅቱሉ አውላደኩም ኸሽየተ ኢምላቅ በሚለው ቦታ ላይ ወላ ተቅቱሉ አውላደኩም ሚን ኢምላቅን ኢምላቅ የሚለው ምን ስላልሆነ ቀልብይ ስላልሆነ ማለት ነው። ቀልብይ ስላልሆነ ኢምላቅን ተብሎ ነስብ አልተደረገ፣ ሚን ገባበት። ሚን ኢምላቅ እዚህ የመስደር ቀልብይ ካልሆነ ሚን መግባት አለበት ማለት ነው። ينفقون أموالهم ابتغاء مرضات الله ينفقون أموالهم ابتغاء مرضات الله إعراب من لها ينفقون أموالهم ابتغاء مرضات الله نعم ينفقون فعل مضارع مرفوع لتجرده من الناصب والجازم ايش وعلامة رفعه ثبوت النون نعم والفاعل الواو مبني على السكون في محل الرفع نعم ينفقون أموالهم أموال مفعول به منصوب أموال مضاف والهاء وهم مضاف إليه في محل جر مبني على الضم ابتغاء مفعول لأجله هاي باباتشن محل الشاهد هنا ابتغاء ميلو مفعول لأجله منصوب علامة نصبه الفتحة ابتغاء مضاف مرضاتي مضاف إليه مجرور وعلامة جره كسرة ولا التمام مالت أحسنت بارك الله فيك ولا يجوز تأهبت السفر الطلب تأهب لسفر كما جواز بفيت متارجون سفر دمو كذاب على ميون وقت أشان دار لما كل سنة لما تأهبت للسفرين ونجي مالت يالله تأهبت السفر منسوب يوم السفر ميلو لمن وقت أشيل لا يجل تأهب كسفر بفيتنا سفر دمو كتأهب بحالا ما عند لا يدل ولا جئتك محبتك إياي جئتك يمتعتني محبة دمو كسونا كل سنة لما ولدتم فاعلو تشيل لا يجل مجيئون ميفصمو ليلانو محبة ميفصمو ليلانو يولدتو إلا يجل عند مهنا اللبت بلنا هذه هنا مالت كفلجن جئتك لمحبتك إياي نجي نسب مرة سلام جئتك لمحبتك إياي لعدم اتحاد الفاعل فاعل يا مجيئنا محبة نفسه إلا يعني بل يجب جره باللام تقول تأهبت للسفر وجئتك لمحبتك إياي نو مالت هنا المفعول معه مفعول معه عند فعل كمان قال عند تسرع كونه نجرجا عند تسرع يميتكم وهو الاسم المنصوب الذي يذكر بعد واو بمعنى معه واو المعية تقال مع معنى هونج واو كسو ولا متكسو منصوب سم من دنو مفعول معه يمتكسو لمن دنو لبيان من فعل معه الفعل مسبوقا لبيان من فعل معه فعل كما كان تسرى لما تكون مسبوقا بجملة فيها فعل أو اسم فيه معنى الفعل وحروفه كذاب في جملة نورو جملة على فعل سينور ويبدأ بفعل فاندا اسم في معنى الفعل سينور نحو جاء الأمير والجيش يميلو من دونه مفعول معه مفعول معه هم بعد مسارات من دونه منصوب والجيش لبيان من فعل معه الفعل جاء الأمير مع الجيش كل سنة هذا كذلك مسبوق بجملة فيها فعل جاء ميلو فعل هذا جاء الأمير يميل جملة وسط جاء الله كل سنة هذا واستوى الماء والخشبة هم من دزا واستوى الماء
واستوى الماء والخشبة وأنا سائر والنيل سائر يميل بمعنى الفعل وحروفية أنه سائر يا سار سيرا من هنا اسم فاعل وقد يجب النصب على المفعولية نحو المثالين الآخرين تملكت ولت وجه التالي واو المعية درجة سمو النصب مرة التالي ودمو واو عطف درجة معطوف على اسم قبلها مرة تشلاله نقرقن عندنا يجب كون هذا الواو كونها معية فقط من على ذلك قال مثال معناه هين ميوسن لهم معناه جاء الأمير والجيش ما تشلاله تقري له ولتونم اشتراك مرة تشلاله ولتونم مجيء ليس لم يقاروا أمير متى جيش متى سلازي جاء الأمير والجيش ما تشلاله ولتونم بمجيء ما شارك تشلاله بمعيام لهم مرة تشلاله جاء الأمير والجيش ما تشلاله لكن واستوى الماء والخشبة أطلب استواء يتكسته كوهاو بتشان خشبة وقارنا خشبة باللبتنا وهاو متون السجيد الرسول سنعرف لا سلزي ولدتو مشترك على باستواء مالته وهاو متون كخشبة وقا استواء على الرجوع مالته سلزي من مرة كتشلب استوى الماء والخشبة مالته يتشال والخشبة فقط واو معية بتشانو مون بتشانو وأنا سائر والنيل اندزو سيرو يني نونجي ينيل አይደለም ሁለታችንም سائر አይደለም ግልጽ ነው አይደለም ኒል ባለበት ነው እኔ ግን አሲር ስለዚህ ያ መካን ነው እኔ سائر ነኝ ይሄኔ ማለት የምችለው ምን ብቻ ነው نعم ምን ብቻ ነው والنيل ብቻ ነው والنيل አንልም ማለት ነው وقد يجب النصب على المفعولية نحو المثالين الآخرين استوى الماء والخشبة أنا سائر والنيل ميلولي من دنا على المفعولية يعني مفعول معه بتشارد نصب مرة كديته هنا ونحو لا تنهى عن القبيح وإتيانه تملكت لا تنهى عن القبيح قبيح مجرور على لم وهنا عطف درجة لا تنهى عن القبيح وإتيانه مالت تشلاله ولتن مقارات مالت يعني لا تنهى عن القبيح كقبيح تكلكل ودا قبيح كمهدم أتكلك اندزار له وإتيانه يعني مع إتيانه كون لا تنهى عن القبيح وإتيانه من دنا له وقد يجب النصب على المفعولية نحو المثالين الآخرين ونحو هم من دنا معيا مرة قديتانو لا تنهى عن القبيح وإتيانه ما لا تتشلم لا تنهى عن القبيح وإتيانه بتشا مع المعيا بتشا قلت لا ما تزيد وطلوع الشمس زي لا قلت أنا ما تشمس ما تزيد وطلوع الشمس بتشا بتشا من أتلم ما تزيد وطلوع الشمس بلا واول من أترقات معطفة أترقات لأن طلوع الشمس لا يصف بالموت هذا لا كنت أنا لا مات زيد وطلوع الشمس كالك زيد موت طلوع الشمس موت لهون نزايهون سلزي مهون يالبت من دنو واو المعية بتشانا ميانا مات زيد وطلوع الشمس وقوله تعالى فأجمعوا أمركم وشركاءكم وقد يترجح على العطف نحو قمت وزيدا لماذا ترجح كونها معية فقط على كونها عاطفة واو قمت وزيد كمالت قمت وزيدا راجح هنا لمن يمسلات بارك الله فيكم ها ضمير متصل لا عطف مرك ضعيف سلوانا كما أسلفنا أسكن أنت وزوجك قلت أنا أرى أسكن وزوجك يقال أسكن أنت وزوجك وكذلك هنا قمت وزيد قال زيد من ليلنا عطفاتنا تعالي تعلم ضمير متصلنا يا ضعيفنا سلازي
راجح من دنا قمت وزيدا وقد يترجح العطف عليه نحو المثال الأول نحو جاء زيد وعمر يميلون ولتنيون مثال جاء زيد وعمر جاء زيد وعمرا ولتم يتشالل الراجح العطف كنصنا لنا جاء زيد وعمر ولتم مشترك ناتشو بمجيء مالذ فالعطف فيهما وفيما أشبههما أرجح لأنه الأصل عطف أصلا ولتم بفعل مشاركة مالذ فصل وأما المشبه بالمفعول به فنحو زيد حسن بلو من على النانتقى وجهه بلو ضم على الرقونا كتلو بنسب الوجه له لذي وجهه هنا حسن وجهه فتحة مهنا اللبت زيد حسن وجهه بلو زجك يصفبت أصل وجهه سلونا سنعطى حسن ميلو من دنا صفة مشبهة دمو لازم ناتشو متعدي على ወደፊት እንደምንመጣበት متعدي كان هنا نسب يሆንም ማለት ነው ضمان ነው ነገር ግን ለሙባለጋ ሲፈልጉ فتح ያደርጉታል ግልጽና ሙባለጋ ሲፈልጉ فتح ያደርጉታል ምን አለ ወሰያቲ ወደፊት ይመጣል ወደፊት ቦታው ላይ እንነጋገርበታለን باب الحال حال ምንድነው هو الاسم المنصوب المفسر لمن بهم من الهيئات لا تصور قلص لالهنا هيئات يعني هنيتان የሚያብራራ ሆኖ የመጣ ስም حال እንለዋለን إما من الفاعل يفاعل ያሰራሩ ሁኔታ የሚያብራራ ሊሆን ይችላል ለምሳሌ جاء زيد راكبا የዘይድ መጂእ هيئات የሚያብራራ جاء زيد ሙሉ ነው የተሟላ አረፍተ ነገር ነው ነገር ግን መጂኡ ምን አይነት እንደሆነ የበለጠ ለማብራራት ምን አመጣን ራኪበን የሚለው ማለት ነው جاء زيد راكبا ስለዚህ راكبا ምንድነው حال ነው منصوب وقوله تعالى فخرج منها خائفا يخرج هيئة የሚያብራራ فخرج منها خائفا حال ነው ማለት ነው حال منصوب أو من المفعول ወይም ደግሞ መፍዑሉን የመፍዑሉን ሁኔታ የሚያብራራ ሊሆን ይችላል نحو ركبت الفرس مسرجا مسرج ለታዕ ነው ወይስ ለፈረስ ፈረስ ነው እኔ مسرج ለሆን አልችልም ፈረሱ ነው ግልጽና ركبت الفرس مسرجا ስለዚህ የመፍዑሉ የፈረስ ሁኔታን የሚገልጽ ነው وقوله تعالى وأرسلناك للناس رسولا أرسلنا مرسلنا أرسلنا كمرسلون هذا أرسلنا نا فاعلنا كاف مفعولنا تعالى للناس رسولا رسول أدرجنه لكنه سلزي رسولا يميلو حال يمندنا يا كاف يمفعولو مالت أو منهما لولتم دمو ليلة الحال نحو لقيت عبد الله راكبين مثنى لولتم أنا راكب وعبد الله راكب ولتم مالت لقيت عبد الله راكبين ولا يكون الحال إلا نكرة تملكت حالنا صاحب الحال مبالال صاحب الحال مبين اللتنا جاء زيد راكبا ستر مبين اللت يا أمتعت هنيتا مبرار اللت زيد مالتا جاء زيد راكبا سلسو مبرار اللتا من تلوالا صاحب الحال تلوالا حالو دم راسول مبرار ونقروا مالتا ሁለቱ ላይ صاحب الحال معرفة ነው መሆን ያለበት حال ደግሞ ነኪራ ነው መሆን ያለበት ግልጽ ነው አይደል حال ራሱ ምንድነው ነኪራ ነው صاحب ደግሞ ምንድነው معرفة ግልጽ ነው አይደል معرفة ካልሆነ ሙሰውግ ይኖረዋል የግድ ወደፊት ይነግረናል ሙሰውግ ሳይኖረው ነኪራ ሆኖ صاحب الحال አይመጣም እዚህ صاحب الحال معرفة ነው حال ራሱ ምንድነው ነኪራ ነው ولا يكون الحال إلا نكرة حال نكرة ميهنا فإن وقع بلفظ المعرفة بمعرفة لفظ كمت حال هنا معرفة هنا كاجنينو أول بنكرة
በነኪራ ተእዊል ይደረጋል። ነሑ ጃአ ዘይዱን ወሕደሁ ወሕደሁ የሚለው ነኪራ ነው ማዕሪፋ? ነኪራ ነው ማዕሪፋ? ማዕሪፋ ነው። ወደ ዶሚር ተጠግቷል። ወሕደሁ ማዕሪፋ ነው። ስለዚህ ላቡድ አን ዩአወል ተእዊል ይደረጋል። አይ ሙንፈሪዳን ጃአ ዘይዱን ሙንፈሪዳን ማለት ነው። ወሕደሁ የሚለው ሙንፈሪዳን በሚለው ይፈሰራል ነው። ወልጋሊቡ ከውኑሁ ሙሽተቀን ጋሊበን ሓል የሚሆነው ምንድን ነው? ሙሽተቅ ነው። ሙሽተቅ ማለት ከመስደር የተወሰደ ማለት ነው። ለምሳሌ ራኪበን የሚለው ረኪበ የርከቡ ሩኩበን ጽና አይደለም። ራኪበን የሚለው ታዲያ ኢስም ፋዒል ነው ማለት ነው። ኢስም ፋዒል ሊሆን ይችላል፣ ኢስም መፍዑል ሊሆን ይችላል። ከመስደር የተወሰደ ሙሽተቅ መሆን አለበት። ወልጋሊቡ ከውኑሁ ሙሽተቀን ወቀድ የቀዑ ጃሚድ ሊሆን ይችላል። ጃሚድ ሆኖ ግን ሙአወለን ቢሙሽተቅ በሙሽተቅ ሊተአወል ሊፈሰር የሚችል ከሆነ ካልሆነ ጃሚድ ሆኖ ምን አይሆንም? ሓል አይሆንም። ነሑ በደት ልጃሪየቱ ቀመረን ቀመር የሚለው ምንድን ነው? መስደሩ ቀመር መስደሩ ምንድን ነው? የቅሞሩ ነው? ቀሚራ ነው? ምንድን ነው? የለው ማለት ጃሚድ ነው ማለት ነው። ግልጽ ነው አይደለም? ከሆነ ከመስደር የተወሰደ ሲሆን ሙሽተቅ እንለዋለን። ጽና አይደለም? አከለ የእኩሉ ወአኪሉን ወማእኩሉን የመሳሰሉት አክል ከሚለው መስደር የተወሰዱ ሙሽተቃቶች ናቸው አይደለም? ግን ጂዳር፣ ቤት፣ ሸጀር፣ ጣዊላ፣ ጀዋር፣ ማ እነዚህ ምንድን ናቸው? ጃሚዶች ናቸው። ግልጽ ነው አይደለም? ታዲያ እዚች ጋ ቀመር የሚለው ጃሚድ ነው እንጂ ሙሽተቅ አይደለም። ከሆነ ምን እናደርገዋለን? አይ ሙዲአተን በሚል ይፈሰራል። በደት ልጃሪየቱ ሙዲአተን ሙዲአተን ቀመር ኢዳእ ስላለው በዛ ሊፈሰር ይችላል። ሙዲአተን በሚለው ሊፈሰር ይችላል። ነገር ግን በእንዲህ አይነት መልኩ ተእዊል ሊደረግ የማይችል ነገር አምጥተህ ሓል ልታረጓ አችልም። በደት ልጃሪየቱ ጂዳርን ልትል አችልም። በደት ልጃሪየቱ ቤተን ልትል አችልም። በደት ልጃሪየቱ አርዳን ልትል አችልም። ግልጽ ነው አይደለም? ምንድነው የምትለው? ቀመረን ወሙዲአን ስለሚፈሰር ችግር የለም። ወቢዕቱሁ የደን ቢየድ የድ የሚለው እንደዚሁ ሙሽተቅ አይደለም፣ ጃሚድ። ስለዚህ ምንድነው? አይ ሙተቃቢضይኒ ተቀባበልን ማለት ነው። የደን ቢየድ ወድኹሉ ረጁለን ረጁለን ወድኹሉ ረጁለን ረጁለን ረጁል ምንድነው? ጃሚድ ነው አይደለም? ሙሽተቅ አይደለም። ነገር ግን ምን ማለት ነው? አይ ሙተረቲቢነ ዘና በተርታ አንድ በአንድ ገቡ እንደማለት ነው። ወላ የኩኑ ኢላ ባዕደ ተማሚ ልከላም ከላሙ ከተሟላ በኋላ ፊዕሉ ፋዒሉን ከያዘ በኋላ ሙብተዳው ኸበሩን ከያዘ በኋላ ከዛ በኋላ ነው የሚሆነው። ሓል ሓል ፈضላ ነው። እነዚህ ሁሉ መንሱባቶች ምንድን ናቸው? ፈضላ ናቸው፣ ዑመድ አይደሉም ማለት ነው። ወላ የኩኑ ኢላ ባዕደ ተማሚ ልከላም አይ ባዕደ ጁምለትን ታመትን የተሟላ ነው። ጁምላ ከመጣ በኋላ ቢማዕና አናሁ ለይሰ አሐደ ጁዝኤ ልጁምላ ከጁምላ ክፍል ውስጥ አንዱ አይደለም። ነገር ግን እዚህ ጋር ተንቢህ ምን አለ? ወለይሰ ልሙራዱ ቢተማሚ ልከላም ከላሙ ከተሟላ በኋላ ነው ሓል የሚመጣ ሲባል ምን ማለት አይደለም። አን የኩነ ልከላሙ ሙስተግኒያን ዐንሃ ጁምላው ሓልን አይፈልጋትም ማለት አይደለም። ግልጽ አይደለም? ከማዕና አንጻር ያስፈልጋል። ለምሳሌ ወላ ተቅረቡ ሰላተ ወአንቱም ሱካራ ወአንቱም ሱካራ የሚለው ጁምላ ሓልያ ነው። እሱን ካስወገድከው ምንድን ነው የሚሆነው? ላተቅረቡ ሰላት ሊሆን አይችልም። ማዕና የሚፈለገው ምንድን ነው? ያኒ ሰክራን ሆናችሁ ሰላትን አትቅረቡ ነው እንጂ ከነጭራሹ ሰላትን አትቅረቡ አይደለም አይደለም። ስለዚህ ወላ ተቅረቡ ሰላተ ወአንቱም ሱካራ ወአንቱም ሱካራ የሚለው ጁምላ ሓልያ ያስፈልገዋል። ነገር ግን ላተቅረቡ ሰላት የሚለው ብቻውን ታምነው አይደለም። ታምነው ግልጽ አይደለም? ላተቅረቡ ሰላት ታምነው ግን እዚህ ጋር የተፈለገው ላተቅረቡ ሰላት ሳይሆን ሓለ ከውኒኩም ሳኪሪን። ስለዚህ ሓል ለማዕናው ተማም ያስፈልገዋል። ኢዕራብየን ግን ምንድነው? ጁምላው ታምነው ግልጽ አይደለም? ወላ ተምሺ ፊል አርዲ መራሐን ወላ ተምሺ ፊል አርዲ የተሟላ ነው ጁምላው።
መራሐን ፈضላ ነገር ግን እዚህ ጋር ለማዕናው አስፈላጊ ነው አይደለም አስፈላጊ ነው ላ ተምሺ ፊል አርድ ብቻ አይደለም የተፈለገው ነገር ግን ሐለ ከውኒከ መሪሐን ማለት ولا يكون صاحب الحال الا معرفة قدم ينكركواቸው حال ራሱ ነኪራ ነው صاحب معرفة كما تقدم في الأمثلة ያሳለፍናቸው እንዳሉ صاحب الحال ምንድነው معرفة ናቸው ولا تمشي في الأرض مرحا صاحب الحال የትኛው ነው أنت أحسنت لا تمشي የሚለው ላይ ያለው ضمير ነው أنت ግልጽና አይደለም أنت معرفة مرحا የሚለው ግን ምንድነው ነኪራ أو نكرة بمسوغ صاحب الحال قدم እንዳልኳችሁ معرفة ነው የሚሆነው ነገር ግን ነኪራ ሆኖ مسوغ ካለው ይቻላል مسوغ ልክ እንደ ሙብተዳ ተመሳሳይ ነው እዚህ ጋር احكام نحو في الدار جالسا رجل في الدار جالسا رجل جالسا حال ነው صاحبه ምንድነው صاحبه ማን ነው رجل ما رجل ምንድነው صاحب في الدار جالسا رجل ስትል جالسا حال ነው رجل ምንድነው صاحب ነው ታዲያ صاحب الحال ምንድነው እዚህ ጋር ነኪራ ነው مسوغ ምንድነው في الدار የሚለውን ተቅዲም አድርገናል في الدار رجل ካልክ مسوغ ነው ሙብተዳ ላይ እንዳሳለፈ وقوله تعالى في 4 أيام سواء للسائلين هم لازم سواء የሚለው حال صاحب ምንድነው 4 የሚለው في 4 أيام سواء 4 ታዲያ ምንድነው ነኪራ مسوغ ምንድነው ሙዳፍ ተደርጓል 4 أيام وما أهلكنا من قرية إلا لها منذرون የሚለው ጁምላው حال لمن لا قرية وما أهلكنا من قرية إلا لها منذرون هي قريان صاحبه ታዲያ እዚህ ጋር ምንድነው مسوغ تعميم ምንድነው ቀሪያ የሚለው ነኪራ في سياق النفي ነው ያው ነስ ነው ሚን ከገባበት ማለት ነው ይሄ ዑሙም ደግሞ من المسوغات ነው ማለት ነው وقراءة بعضهم ولما جاءهم كتاب من عند الله مصدقا የሚለው حفص عن عاصم እኛ የምንቀራው እንደዛ ነው ሌሎች ሙሰዲቁን የሚል ቅራት ስላለ ነው በነስብ ያለ ሙሰዲቁን የሚል ቅራት ስላለ ማለት ሙሰዲቀን ከሆነ حال ነው ማለት ነው ولما جاءهم كتاب من عند الله مصدقا حال ነው صاحب الحال كتاب የሚለው صاحب الحال ነኪራ ነው مسوغ ምንድነው مسوغ من عند الله በሚል ተበይኗል كتاب ማንኛውም كتاب ሳይሆን من عند الله ويقع الحال ظرفا نحو رأيت الهلال بين السحاب بين የሚለው ظرف ራሱ ምንድነው حال ነው ማለት رأيت الهلال بين السحاب يعني مستقرا بين السحاب ማለት وجارا ومجرورا نحو فخرج على قومه في زينته يعني متزينا ማለት في زينته የሚለው ጃርና መጅሩር ማለት ويتعلقان بمستقر أو استقر ልክ خبر ላይ እንዳሳለፍ ነው ጃርና መጅሩርና ظرف متعلقاቸው مستقر أو استقر محذوفين وجوبا ويقع جملة خبرية جملة خبرية حال ሊሆን ይችላል جملة خبرية ሲል احترازه كما عندنا جملة إنشائية مون طلبية مون إلا بثم خبرية كونها مرتبطة بالواو بواو كجملة وقات هايزو يعني كصاحب الحلقة هي جملة بواو مرتبط هنا من هنا حالي هنا المال بالواو والضمير واو ضمير النورو ولتم رابط هنا مالتنا نحو ألم تر إلى الذين خرجوا من ديارهم وهم ألوف يميلوا من دونه جملة حالية صنعنا واو الحاليات
أو بضمير فقط ولا مو ضمير بتسان رابط نحو اهبطوا بعضكم لبعض عدو اهبطوا بعضكم لبعض يميلوا بعضكم لبعض يميلوا حال بعضكم لبعض عدو يميلوا مالت جملة حال نو صاحب الحال صاحب الحال الواو أحسنتم اهبطوا ميلوا لي واو صاحب الحال بعضكم لبعض عدو حال كون بعضكم لبعض عدو مالت سلازي كم يميلوا ضمير رابط نو مالت أو بالواو نحو قالوا لئن أكله الذئب ونحن عصبة نحن عصبة يميلوا مبتدأ خبر جملة حالية في محل نصب جملة حالية في محل نصب مثل جملة مالت بواو ونحن عصبة بميلوا بواو مرتبط هنا مالت نعم قال باب التمييز تمييز لمو من دنا هو الاسم المنسوب المفسر لمن بهم من الذوات أو النسب ذوات يعني كس من يوم أكل نجار مالت نسب دمو حكمنا نسبا ويم ذواتا يميبين مبهم هنا يتصورا ذات 14 كوكبا نميلو من دنا ذوات نزجا 14 ميل أسرارات من كوكبا بلو يبينها المال الإنسان هذا اشتعل الرأس شيبا والذات المبهمة 4 أنواع ذات مبهمة من نلات بتمييز يميزو يميبينو مبهم يبالو ذات 4 ناجي أحدها العدد قطر مبهم يمن قطر مبين اللبت اشتريت 20 من 20 የሚባል ነገር አይደለም ስለዚህ ቁጥር ነው የሆነ ሙብሃም የሆነ ذات አለ ማለት ነው የሚቆጠር እሱም ምንድነው غلاما وملكت 90 የሚባል የሚገዛ የሚመለክ 90 የለም 90 ምን የሆነ ኢብሃም የተደረገ ذات አለ እሱም ምንድነው ናዕጀተን زيبوت عليه مال والثاني المقدار كقولك مقدار اشتريت قفيزا برا قفيزا ملكيان قفيز من دون يجزاو بر ومنن نزاو كيلو بانساتينيا كيلو من مزنبت دينجي مانو برت እንዳለ እነሱ ድንጋይ ነበራቸው ማንን ሚሉት وسمنا ምንድነው ያለው اشتريت قفيزا برا ومنا واو يسفلكم كمال ومنا سمنا لسنا አይደለም اشتريت منا من ملكيان ለኪሎ በድንጋይ ነገር ነው የሚመዘኑበት ነው በዛ የተመዘነ የተገዛው ምንድነው እዚህ ጋር ሰምነ ነው ስለዚህ ዋው ያስፈልገን በመሃል ስተት ነው منن አይባልም منن አይደለም منن بالتخفيف منن إنسان አይደለም من اشتريت منن سمنا ማለት ነው ومنن سمنا ያለ اشتريت منن سمنا منن መለኪያው ነው የተለካው የተገዛው ምንድነው ሰምነ ነው ስለዚህ منن وسمنا የሚለው ዋው خطأ ነው ዋው መተሰረዝ አለበት وشبرا أرضا اشتريت شبرا أرضا ማለት ነው شبرا መለኪያ ነው ተለክቶ የተገዛው ምንድነው أرضا ነው ተሚይዙ ማለት ነው والثالث شبه المقدار مقدار የሚመስል መለኪያ የሚመስል ነገር نحو مثقال ذرة خيرا يرى مثقال መመዘኛ መለኪያ አይደለም ነገር ግን ያንን ተመሳሳይ مثقال ذرة خيرا مثقال ذرة من خيرا የሚለው ተሚይዝ ነው ይመይዝልናል فخيرا تمييز لمثقال ذرة والرابع ما كان فرعا للتمييز ما كان فرعا للتمييز نحو هذا خاتم حديدا ما كان فرعا للتمييز نحو هذا خاتم حديدا يعني من حديد مالك من حديد فرعا للتمييز يميلو
والله أعلم زجاج حديدا የሚለው ተሚዝ ነው ይሄ ደግሞ ምንድነው فرع ማነው خاتم فرع من حديد خاتم فرع من حديد ما كان فرعا للتمييز لتمييز فرع هنا تمييز ምንድነው حديدا فرع ምንድነው خاتم هذا خاتم حديدا يعني من حديد وباب ساجا يعني من ساج وجبة خزا يعني من خز والمبين لإبهام النسبة اسكون أيناتشو من مبينو ناتشو ذواتو تشناتشو نسبة عندما حكما يميبين كمن أنصار ما يميرون يميبين مالذ إما محول عن الفاعل هيك فاعل محول له نتشلان يعني أصله فاعل مهون المتشل تمييز على الرجل مالذ نحو تسبب زيد عرقا عرقا يميلو من دنا تسبب عرق زيد تسبب عرق زيد فاعل مهون المتشل هذه عرقا يميلو من دنا تمييز تسبب زيد منو كزيد منو عرقا وتفقع بكر شحما يعني تفقع شحم بكر كفاعل السدى وطاب محمد نفسا يعني طاب نفس محمد وقوله تعالى واشتعل الرأس شيبا يعني اشتعل شيب رأسه لا معنى نا فاعل كفاعل توسدو تمييز يتدرج معناته محول عن الفاعل وإما محول عن المفعول كمفعول توسدو تمييز يتدرج ليون نحو فجرنا الأرض عيونا عيون من تمييز من دنا كمفعول السلام من دنا فجرنا عيون الأرض عيون مفعول به معناته كذا حول إلى التمييز معناته أو غيرهما ميلو كمبتدا ليون يችላል አሁን እዚህ ጋር የሚያመጣው ለምሳሌ نحو أنا أكثر منك مالا የሚለው ሙብተዳ መሆን ይችላል ምን ልትል ትችላለህ ማሊ أكثر من مالك ግልጽና አለ وزيد أكرم منك أبا أبو زيد أكرم من أبيك لا ማለት وأجمل منك وجها زيد أجمل منك وجها يعني وجه زيد أجمل من وجهك كمبتدا يتحولون ናቸው ማለት ነው እነዚህ أو غير محول لا يሆንም ይችላሉ ደግሞ محول لا يሆንም ይችላሉ نحو امتلأ الإناء ماء እቃው የተሞላው በምንድነው يعني بالماء ነው ማለት ነው ماء የሚለው يميز لنا امتلاء الإناء بالنسبة ماذا የሚለውን ይበየነልናል ምን ማء የሚለው ولله دره فارسا ይሄ የማድነቂያ ንግግር ነው يعني ምንኛ ያማረ ነው ፋሪስ እንደማለት لله دره የሚለው لله የሚለው ይጠቀማሉ ብዙ ጊዜ يعني ቀጥታ ቃል በቃል አይተረጎምም ደር የሚለው የሆነ ሀብት ወይ ደግሞ ድሎት መልካም ነገር ምናምን ማለት ነው ግን لله دره የሚለው አንድ ላይ ነው የሚጠቀሰው لله دره فارسا فارس ምንኛ ያማረ ነው እንደማለት يعني ፈረሰኝነቱ ምንኛ ያማረ ነው በፈረስ መጓዙ ማለት ነው ولا يكون التمييز إلا نكرة زيغام تمييز لك حال نكرة ነው ولا يكون إلا بعد تمام الكلام بالمعنى المتقدم في الحال حال لا ينصرفنا بعد تمام الكلام ነው يعني كمعنى أنصار أسفل هنا كإعراب أنصار جن فعلنا فاعله ومبتدأنا خبره كتمولى بهذا والناصب لتمييز الذات المبهمة تلك الذات ናሲቦቻቸው ምንድነው ከተባለ እዚህ ጋር እሱ የመረጠው ናሲባቸው ተምይዙ ዛት ከሆነ ዛቱ ራሱ ነው يعني اشتريت 20 ثوبا النسب ያደረገው ምንድነው ከተባለ
20 ነው ማለት 20 የሚለው ነስቦታል ማለት ነው። ላኪን ፊዕል ነው ይህንን ስራ የሚሰራው አርጀሁ ወላሁ አዕለም። ተሚዝም ላይ ሓልም ላይ ናሲብ የምንላቸው ምንድናቸው? ፊዕሉ ራሱ ወይም ቢማዕና الفعل ያለው ማለት ነው። ወሊተሚዝ ኒስበቲ الفعل المسند ፊዕል ማነው? ተሚዝ ንስባ ላይ ሲሆን ግን ፊዕል ሙስነድ ነው አለ። ዛት ላይ ብቻ ምን አለ? ዛቱ ራሱ ነው አለ ናሲቡ ማለት ነው። ወላ የተቀደሙ ተሚይዙ ዐላ ዓሚሊሂ ሙጥለቀን ተሚይዝ ከዓሚሉ ቀድሞ ሊመጣ አይችልም ሙጥለቀን። نكتفي بهذا القدر. صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.